پووے۔ کھا مہݨے روز توں غربت دے، جھلے جھݨکاں جئیں تیکوں سدھ پووے۔ کھا مہݨے روز توں غربت دے، جھلے جھݨکاں جئیں تیکوں سدھ پووے۔ کریں پورھیا پہر ݙوپہرے تئیں، بھریں پنج دے 20 تیکوں سدھ پووے۔ میں وانگوں خضر ٹوریں توں، خالی ہتھیں دھی تیکوں سدھ پووے۔ واہ۔ جناب، لطف آندا پئے؟ ہاں۔ میں ہݨ ملتمس ہاں جناب بھائی حنیف ساقی سٹیج تے تشریف گھن آون، اپݨے پیارے انداز وچ ساکوں مٹھی سرائیکی زبان وچ اپݨا پیارا کلام سݨیسن۔ کلیپنگ کرو چا ہک دفعہ۔ تالیاں جناب، جناب تالیاں دی گونج، محمد حنیف ساقی صاحب۔ تھوڑا جیہاں ٹائم گھنساں۔ ݙوہڑا ہے سئیں، آپ وی میم دی سک رکھدے، اساں من توں میم نکھیڑوں کیوں؟ سئیں آپ وی میم دی سک رکھدے، اساں من توں میم نکھیڑوں کیوں؟ بھیڄوں روز درود محمد تے، کوئی ڳالھ اواری چھیڑوں کیوں؟ ایویں روز گناہ دی دلدل وچ ودے آپ کوں آپ لویڑوں کیوں؟ ہیسے نوکر ساقی مدنی دے، کہیں ٻئے دی ڳادھی گھیڑوں کیوں؟ ݙوہڑا ہے سئیں، کہیں عاشق بݨ کے مدنی دا، ونڄ سوہݨے دا دربار چمے۔ کہیں چمی ڄالی روضے دی، کہیں روضے دا مینار چمے۔ ہر کلمہ گو نے ونڄ ساقی، رکھ دل وچ سئیں دا پیار چمے۔ ݙیکھو قسمت سئیݨ حلیمہ دی، جئیں روز میݙا سرکار چمے۔ ݙوہڑا ہے سئیں، ساݙے نال اسمان دی ڳالھ نہ کر، ساݙے نال اسمان دی ڳالھ نہ کر، اساں لوک ہیں خاکی سمجھا کر۔ جڳ ویری ہے توں ویریاں دی، میݙا ڈھول چلاکی سمجھا کر۔ ساݙا جو کجھ ہا تیݙے ناں چا لئے، ساݙا کجھ نی باقی سمجھا کر۔ اساں کن ونڄݨے تیݙے در توں ہٹ، ساݙی ڳالھ کوں ساقی سمجھا کر۔ ݙوہڑا ہے سئیں۔ اساں سدھے سادے لوکاں دے، اساں سدھے سادے لوکاں دے پتروٹے پاتریاں بھنیاں پن۔ اساں اپݨا آپ زیان کیتے، ساݙے کعبے کاتریاں بھنیاں پن۔ ڳئے ݙولے ݙولیاں پھکریاں تھی، اتے مٹیاں ماتریاں بھنیاں پن۔ کیویں کݨکاں کپوں ونڄ ساقی، کئی سال توں ݙاتریاں بھنیاں پن۔ مہربانی۔ ہیں اساں تیݙے ہیں، کیوں ڄاݨ تے ڈھول ولا پچھدیں؟ کیوں چٹ تے گھڑے بھنویندا ہیں؟ کیوں ڄاݨ تے ڈھول ولا پچھدیں؟ توں میݙے کولوں انج تاں نیں، کیوں تھی تے یار جدا پچھدیں؟ ایہا اڄ تئیں ساقی سمجھ نی آئی، میں کیا آہداں توں کیا پچھدیں؟ بہت اچھے بھائی، بہت اچھے۔ ݙوہڑا سئیں۔ کݙے وسدے ٻیٹ دا چھیڑو ہم، اڄ چردے مال وکاؤ تھی ڳئن۔ ڳن وک غربت وچ چھپریاں چئیں، ساݙے در درسال وکاؤ تھی ڳئن۔ ولیا بخت تاں چھپریاں بچ پوسن، نتاں گھر فی الحال وکاؤ تھی ڳئن۔ تھاں تھپے تھال وکاؤ کیا تھین، ساݙے ساقی ٻال وکاؤ تھی ڳئن۔ حیاتیاں، حیاتیاں۔ کل تھئی اے چوری ایں میݙی، کوئی شخص ایاݨا دل چئی ڳئے۔ کل تھئی اے چوری ایں میݙی، کوئی شخص ایاݨا دل چئی ڳئے۔ ٻیاں چیزاں یار سلامت ہن، اوکوں دل ہئی بھاݨا دل چئی ڳئے۔ او بھولا بݨ تے بھولے بھا، لا آݨا ٹاݨا دل چئی ڳئے۔ کہیں کیتے ساقی سانبھیا ہم، ہا چور سیاݨا دل چئی ڳئے۔ مہربانی سائیں۔ سیت ستارے گردش وچ، تہوں بھرم دا تاج وکاندا پئے۔ ویندے وسدے ویہڑے وکدے ہن، گھر در دا راج وکاندا پئے۔ ٻیا نک سک زیور دھیاں دا، باغرض علاج وکاندا پئے۔ ایں ساقی غربت ویڑھ گھدے، دھی بھیݨ دا ݙاج وکاندا پئے۔ مسدس سݨیندا پیاں۔ علی دا جلوہ، علی دا جلوہ شمال مغرب، جنوب مشرق دی جان بݨدے۔ زبان دل تے علی دا ذکر ہے، اے ورد روح دا ایمان بݨدے۔ علی دی الفت میݙی عبادت، علی وفا دا نشان بݨدے۔ علی دی عزت دا ناں ہے آیت، علی دا رتبہ قرآن بݨدے۔ علی کوں سمجھے علی علی کر، علی جو علم و عمل دا ناں ہے۔ علی حفاظت دا کوٹ ہے ساقی، اساݙے سر تے علی دی چھاں ہے۔ توں مکردیں جو سانول تاں مرضی تیݙی، تیکوں غیراں دے کٹھے میں ویندا ݙٹھیم۔ اڳے بندے جیڑھے تیکوں بھاندے نہ ہن، بھالاں ول ول ہناں دیاں بھلیندا ݙٹھیم۔ ویندا ولٹیج ہاویں ہاسیاں کنے، ݙوجھا کھل کھل تے قسماں وی چیندا ݙٹھیم۔ تیݙے ہتھ ہن رقیباں دے ہتھاں دے وچ، تیکوں جھمری تے تاڑیاں مریندا ݙٹھیم۔ تیݙے ناں تے سہارے تے جیندے ہیں اساں، تھئے میاں جرم کیڑھا جو ناں کھس گھدئی۔ تیݙی سک اچ میݙا ساقی اوکھا ہے ساہ، ایویں لڳدے جو جگر تے ہاں کھس گھدئی۔ مہربانی۔